پنهنجو ذاتي استعمال به جائز آ، ڪنهن کي تحفو ڏيڻ، ڀلي هو امير هجن، صاحب حيثيت هجن ۽ اهي پنهنجي قرباني به ڪندا هجن، هديو ڏيڻ به جائز آ، ڇو ته هديي سان به محبتون وڌنديون. اگر مان چاهيان ته سڄو گوشت پاڻ وٽ به رکي سگهان ٿو، ان ۾ حرمت ناهي، جائز آ. ته قرباني جي گوشت جي جيڪا بهترين تقسيم آ، اها اها آهي ته انسان ان جا ٽي حصا ڪري. هڪڙو حصو پاڻ کائي، هڪڙو حصو هديو ڪري پنهنجي مائٽن کي ۽ پنهنجي دوستن کي، صاحب حيثيتن کي ۽ هڪڙو جيڪو آهي اهو صدقو ڪري. شيخ جمشيد توهان کان اڳيون سوال آهي ته شهرن ۾ گوشت وٺڻ لاء ماڻهو نه ملندا آهن ته پوء اهو گوشت گهر ۾ استعمال ڪري سگهجي ٿو؟ قرباني جي گوشت جي تقسيم جي باري ۾ شريعت جيڪا رهنمائي ڏئي ٿي ته الحمدلله ان ۾ به وسعت آ ۽ اجازت آ ته اهو گوشت انسان غريبن ۾ تقسيم به ڪري سگهي ٿو، پاڻ به کائي سگهي ٿو ۽ هديو به ڪري سگهي ٿو. پنهنجو ذاتي استعمال به جائز آ، ڪنهن کي تحفو ڏيڻ، ڀلي هو امير هجن، صاحب حيثيت هجن ۽ اهي پنهنجي قرباني به ڪندا هجن، هديو ڏيڻ به جائز آ، ڇو ته هديي سان به محبتون وڌنديون. ٽين شيء غريبن ۾ صدقو ڪرڻ، اهو به جائز آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا شريعت آ اها الحمد لله ايڏي پياري ۽ ايڏي شفيق شريعت آ جنهن ۾ الله تبارڪ و تعالي اسان جي لاء آساني فرمائي آ ان ۾ ڪو به شيء واجب ناهي اگر مان چاهيان ته سڄو گوشت پاڻ وٽ به رکي سگهان ٿو ان ۾ حرمت ناهي جائز آ سيدنا عبدالله بن عمر ۽ سيدنا عبدالله بن عباس رضي الله تعالي عنهما ۽ ڪئي فقها محدثين ذڪر ڪن ٿا ته قرباني جي گوشت جي جيڪا بهترين تقسيم آ اها اها آهي ته انسان ان جا ٽي حصا ڪري هڪڙو حصو پاڻ کائي هڪڙو حصو هديو ڪري پنهنجي مائٽن کي ۽ پنهنجي دوستن کي، صاحب حيثيتن کي ۽ هڪڙو جيڪو آهي اهو صدقو ڪري. رسول ڪريم صلي الله عليه وسلم جي حديث آهي صحيح بخاري ۾، سيده عائشه فرمائن ٿيون ته نبي ڪريم صلي الله عليه وسلم حڪم ڏنو ته ان جو گوشت پاڻ به کائو ۽ ذخيرو به ڪيو يعني سنڀالي به رکو يعني مستقبل جي لاء مهينا ٻه مهينا جيسيتائين گوشت خراب نٿو ٿي سگهي تيسيتائين توهان ان کي رکي سگهو ٿا. هڪڙي ٻي حديث ۾ الله جي رسول فرمايو ته پاڻ به کائو ۽ صدقو به ڪيو، ٻئي شيون جائز آهن. جيئن ته مون ٻڌايو ٿوري دير اڳ ۾ ته الله جي رسول صلي الله عليه وسلم کان سوال ٿيو ته پوئين سال اي الله جي رسول توهان ٽن ڏينهن جي اندر اندر گوشت کي تقسيم ڪرڻ جو حڪم ڏنو هو ته الله جي رسول جواب ڏنو جي، تڏهن ضرورت هئي، ماڻهو غريب هيا، انهن کي ضرورت هئي گوشت جي، تڏهن مون توهان کي حڪم ڏنو ته ٽي ڏينهن کان وڌيڪ ڪير به پنهنجي گهر ۾ ذخيرو نه ڪري، هاڻي اها ضرورت پوري ٿي چڪي آهي، هن دفعي توهان کائي به سگهو ٿا ۽ ان کي رکي به سگهو ٿا، ذخيري جي طور تي ان کي محفوظ به ڪري سگهو ٿا ته اهو گوشت انسان پاڻ به کائي سگهي ٿو، غريبن ۾ تقسيم به ڪري ۽ صدقو به ڪري، دوستن کي هديو به ڪري ته اهي ٽي شيون جائز آهن انشاء الله. جزاڪم الله خير. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.